ਰਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਸੋਰਠ ਮਿਲਾਨੋ ਧੰਨ ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਸਾਹਿਬ ਜੀਓ, ਸਫਲੋ ਆਪ ਕੀ ਸੇਵਾ ਕਯੋ ਮਿਹਰ ਸਦਾਈ। ਰੇ ਨਰ ਇਉ ਸਾਚੀ ਜਿਉ ਦਾਰ ਇਹ ਸੁਪਨਾ ਬਿਨ ਸਾ ਲਗਤ ਨ ਬਾਰ ਰਾ ਬਾਰੋ ਭੀਤ ਬਨਾਈ ਰਚ ਪਚ ਰਹਤ ਨਹੀਂ ਦਿਨ ਚਾਰ। ਤੇ ਸੇ ਹੀ ਸੁਖ ਮਾਇਆ ਕੇ ਉਰ ਜੋ ਕਹਾ ਗਵਾਰ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਅਜੋ ਕਛੂ ਬਿਗੜਿਓ ਨਾਇਨ ਭਜਲੇ ਨਾਮ ਮੁਰਾਰ। ਕਉ ਨਾਨਕ ਨਿਜ ਮਤ ਸਾਧਨ ਕੋ ਭਾਖਿਓ ਤੋਏ ਪੁਕਾਰ। ਗੁਰੂ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, ਪ੍ਰੇਮ ਸੰਗ ਜਪੋ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ। ਰੇ ਨਰ ਇਹੋ ਸਾਚੀ ਜੀ ਦਾਰ ਬਾਣੀ ਨਾਈ ਪਾਤਸ਼ਾਹੀ ਧੰਨ ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਸਾਹਿਬ। ਰੇ ਮਨ, ਸੱਚੀ ਪ੍ਰੀਤ ਧਾਰਨ ਕਰ। ਕੂੜੇ ਦਿਖਾਓ ਕਾਂ ਕੂੜ ਕਾਂ ਪਰੇ ਥੀ। ਤੂੰ ਨਾ ਗਫਲਤ ۾ آهين، يا تون سڀ ڪوڙ ڏسي ڪري نچين ٿو، ٽپين ٿو، خوش ٿي ٿو پيو، ليڪن سچ کان ڏاڍو پري آهين تون۔ سچ جي مجدار ڏاڍي پري آ توکان۔ سگل جگت هي جيسي سپنا بن سان لڳت نه باهو بار۔ سڄو سنسار هڪ سپني وانگر آهي۔ ٻارو ڀيت بنائي رچ پچ رهت نهين دن چار۔ جيڪي به پرماتما هن سنسار ۾ مانش روپ بڻايا آهن، اهي سڀ هڪ روپ سان اسٿر آهن، اهي سڀ ڪرائيدار آهن۔ هڪ نه هڪ ڏينهن هنن کي پنهنجو گهر خالي ڪرڻو ئي آهي۔ ڪو اڄ ويندو، ڪو سڀاڻي ويندو، ڪو پرينء ويندو، ليڪن ويندو ضرور۔ اسٿر ڪوئي به ناهي۔ جيتري سجاوٽ اسان شرير جي ڪيون ٿا، ان کان وڌيڪ سجاوٽ اسان پنهنجي ويچار جي ڪيون، تاڪي اسان جي وڃڻ کان پوء به اسان جي ويچار جي تعريف ٿئي۔ اهڙو ڪار، اهڙو ڪرت نه ڪيون جو گڏ به ٻڌي رهي، وڃڻ کان پوء به ٻڌي رهي۔ تيسي هي سک مايا ڪي ارجو ڪها گوار۔ گوارن وانگر تون ڦاٿل پيو آن۔ اجهو سمجهه ڪڇ بگڙيو ناهين ڀڄلي نامر۔ اڃا به توکي کوڙ وقت آهي، اڃا به باجي تنهنجي هٿ ۾ آهي۔ ڪئو نانڪ نج مت ساڌن ڪو باقيو توهي پڪار۔ گهڙي گهڙي توکي پڪاري ڪري چوندا سنت ته پنهنجي باجي پنهنجي هٿ ۾ کڻي وٺ، پنهنجي جيون کي سڦلو ڪرڻو اٿئي، پنهنجي ڪوڙ کان پري ٿي، ڪروڌ کان پري ٿي، سچ کي سمجهڻ جي ڪوشش ڪر، جيترو ٿي سگهي ان سچ جي ڪناري تي پهچڻ جي ڪوشش ڪر، تاڪي توکي اڳتي ڪوئي ڪٺنائي نه ٿئي، يا شاريرڪ روڳ توکي نه لڳي، يا ڪوئي پيڙا توکي نه هجي، ڇا جي ڪري اڄ توسان گڏ جيڪي بيٺا آهن يار دوست ڪٽنب قبيلو، ٿوري سي تڪليف اچڻ کان پوء سڀ پري ٿي ويندا۔ تنهن ڪري گرو مهراج اسان جي پڇاڙي سهڻي ڪن، تنهن ڪري اسان پنهنجي جيون کي سڦلو ڪرڻ واسطي سچ سان گڏ رهون۔ بول گرو نانڪ ديو ڪي، ساچ دربار صاحب ڪي۔